السلام علیکم، من شمئے کستر صابر رحیم و شما چارگ ات سید لبزانکی کاروان ءِ یوٹیوب چینل ءَ۔ مروچی ما گپ کنیں آڈیو ٹیگ ءِ بابت ءَ۔ آڈیو ٹیگ چی یے و آڈیو ٹیگ ءَ چہ چے فائدہ رسیت ءُ آڈیو ٹیگ چے پیم لگت کنت؟ ما پہلا گپا کناں کہ آڈیو ٹیگ چیا گوشنت۔ ویڈیو اسٹارٹ کنگا چہ پیسرا من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ بازیں مردم سرپداں کہ آڈیو ٹیگ چی یے و بازیں مردم ہچ نزانت کہ آڈیو ٹیگ چی چیزا گوشنتے۔ ہرچ مردمے کہ نزانت آڈیو ٹیگ ءِ بابت ءَ، اے ویڈیو آخر تک بچاریت و آڈیو ٹیگ لگینگ ءِ طریقہ ءَ ہم من شمارا ہمے ویڈیو ءِ تہا سوج دیاں۔ آڈیو ٹیگ چی یے؟ شمئے کرا اگاں فائل، VLC پلیئرے استے یا تو موبائل ءِ وتی میڈیا پلیئرے استے، ہمائی ءَ شما پچ کنتاں۔ سوتے کسی ءِ گوشدارگ ءِ واسطہ، کسی ءِ البمے اتکا آئی ءِ چارگ ءِ واسطہ و سوت ءِ شوہاز کنگ ءِ واسطہ۔ انچو کہ شما پچ کت، پچ کنگا چہ رند ہرچی ءِ البم ءَ ہمائی ءِ عکس لگتا، انچو کہ عابد خیال ءِ البم ءَ عابد خیال ءِ عکس لگتا، ہمے حسابا سلیم بلوچ ءِ البم ءَ سلیم بلوچ ءِ عکس لگتا، ایشی ءَ گوشنتے آڈیو ٹیگ۔ شاہجان داؤدی ءِ البم ءَ، اے دو البم ءَ، دو البمانی سرا عکس لگتا۔ کالی البمانی سرا اناں، بلکہ ایشی ءِ سرا ما پلے کناں۔ پلے کنگا چہ رند شما گندگے ہر سوت ءِ سرا اے عکس لگتا۔ او ایشی ءِ عکس ءِ دیما شما گندگے سوت ءِ نام ہم لکھتا، شاعر ءِ نام بھی لکھتا، او جالترا پدا گشندہ ءِ نام لکھتا۔ اے سجی چیزانا شما چے پیم وتی حسابا ایر کت کنتا، عکسا وتی حسابا لگینت کنتا، او ناما ہم وتی حسابا لکھت کنتا۔ نی دومی گپ ہمیشی کہ آڈیو ٹیگ یعنی کہ اے ڈولیں عکسانا او اے نامانا چے پیم ما ادا بلکھیں او اے عکسا چے پیم بلگینیں، ایشی ءِ واسطہ مارا ڈاؤنلوڈ کنگی یک اپلیکیشنے۔ آ اپلیکیشن ءَ پلے اسٹور ءَ چہ شما ڈاؤنلوڈ بکنیت، انچو کہ مئے کرا ایشی پلے اسٹور، پلے اسٹور ءِ تہا روگا چہ رند شما ادا سرچ بکنیت، سرچ ءِ جاگہ ءَ میوزک ٹیگ لکھگی ہے۔ Music tag, music tag لکھگا چہ رند شے سرچ بکنیت۔ سرچ کنیت، شمئے کرا بازیں اپلیکیشن کاینت، بلے اے اپلیکیشن ءَ گندگئے کہ ٹیگ میوزک ٹیگ ایڈیٹر۔ ہمشی سرا کلک بکنیت، ٹیگ میوزک ٹیگ ایڈیٹر۔ ایشی سرا کلک کنگا چہ رند منی کرا ساری ءَ چہ ڈاؤنلوڈ ہے، شما شی ڈاؤنلوڈ بکنیت۔ ڈاؤنلوڈ کنگا چہ رند نی شی تہا کار چے پیم کنگی، ایشی ءَ پچ بکنیت، انچو ما وتی کرا چہ اوپن کنانی۔ اوپن کنگا چہ رند شما گندگئے کہ ہمینچو سوتاں سجے مئے کرا ادا ظاہر آں۔ او اشانی سرا عکس ہم لگتا، انچو شاہجان داؤدی ءِ سوت ءِ ادا عکس لگتا۔ نی ادا سئے ڈاٹ ءِ نشان ءَ، ایشی سرا کلک کنیتا۔ ادا چہ شمارا گوشگئے کہ البم ءِ سرا عکس لگینگی یا تو الگ الگ سوتانی سرا عکس لگینگی یا پلے لسٹ ءِ سرا۔ مارا البم ءِ سرا لگینگی، ما البم ءِ سرا کلک کناں۔ البم ءِ سرا کلک کنگا چہ رند انچو مئے کرا گیلری ءَ اے ظاہر ءَ، انچو میڈیا پلیئر ءِ توکا ظاہر ءَ، ہمے حساب ءَ ادا ہم ظاہر بیت نا۔ ما شاہجان داؤدی ءِ اے البم ءَ زیرانا، ہانل ءِ ہاتر۔ ہانل ءِ ہاتر، ہمشی ءِ سرا کلک کناں۔ ایشی ءِ سرا کلک کنگا چہ رند شما گندگئے کہ اے سجی چیز لکھتگ، البم ءِ نام لکھتا، آرٹسٹ بزاں کہ گشندہ ءِ نام لکھتا، او البم آرٹسٹ، اے سجی چیز لکھتگ۔ او کدی ریلیز بیتا؟ 2019 ءَ۔ او ایشی ءَ چہ جالترا رویتا، شما گندگئے اے البم ءِ توکا 13 سوت، 13 اے سوت مئے کرا ظاہر ءَ۔ انی ما اگاں اے عکس برزا لگتا، اے عکسا اگاں بدل کنیں، گڑا مئے کرا ہمینچو سوت اے شاہجان داؤدی ءِ ہمے البم ءِ تہا آیاں، اے سجینانے عکس او وتی سرا وت چینج بیتے۔ اگاں ناما ادا ما بدل کنیں، نام وتی سرا وت سجے سوتانے بدل بیتے۔ ما بدل کناں ہم شمارا پیش دارنا۔ انچو کہ اے عکسا بدل کنگے واسطہ عکسے سرا کلک بکنتا۔ کلک کنگا چہ رند شمئے کرا بازیں آپشن دنتے۔ انچو کہ ادا لکھتا، پک from local storage. Pick from local storage ءِ سرا کلک کنتا۔ کلک کنگا چہ رند شمارا بارتے شمئے گیلری ءِ تہا۔ گیلری ءِ تہا روگا چہ رند شما ادا وتی عکسا بزیرتا۔ من چو واٹس اپ ءِ تہا رواں۔ واٹس اپ ءِ تہا روگا چہ رند من ادا یک عکسے زیراں گو۔ کسی ءِ بھی عکسے ما زیراں، ما شمارا سرپد کنگے واسطہ۔ انچو کہ اے عکسے، اے عکسا ما زیراں، کلک کناں۔ کلک کنگا چہ رند شما گندگئے کہ ادا سیٹ ءِ آپشن داتا، سیٹ کنینی ما شما۔ سیٹ کنگا چہ رند اے عکس مئے کرا سیٹ بیت۔ بزاں کہ اے ہمینچو 13 سوتاں، 13 سوتانے سرا اے عکس ظاہر بیت۔ نی مارا ادا نام ہم لکھگی ہے۔ البم ءِ ناما ایر کنیں ما سید لبزانکی کاروان۔ شریں، اے البم ءِ نام ما ایر کتے۔ او آرٹسٹ ءِ جاگہ ءَ ما لکھاں وتی نام ءَ۔ بزاں کہ گشندہ آرٹسٹ ءِ مطلب ہمیشی کہ اے سوت کیا جتگاں، البم کہیگے۔ ما ادا وتی نام ءَ لکھاں گوں شمارا سرپد کنگ ءِ واسطہ ما اے چیزاں کنگ ءَ آں۔ صابر رحیم لکھتوں۔ ایشی ءَ چہ جالتر ءَ ادا کجام ویب سائٹ ءَ چہ ریلیز بیتا، بلوچ ساز ڈاٹ کام۔ او ادا شما لکھت کنیتاں، ہر چیز شمارا شر لگیت، ہما چیزا لکھت کنیتاں۔ انچو کہ اے نمبر ہم لکھتا، من ادا لکھا انسٹاگرام۔ انسٹاگرام لکھگا چہ رند ادا شمارا ادر آپشن دئیگا، شما اشی سرا کلک کنیتا، چیزے لکھت کنیتا، و باقی ریلیزنگ ٹائم یعنی کہ 2019 ءَ ریلیز بیتا۔ و اے سجیں چیزاں کنگا چہ رند ادا گندگا کہ سائن ءِ نشان ہے، یعنی کہ یس ءِ نشان ہے، ایشی سرا کلک کنیتا۔ کلک کنگا چہ رند شمے کرا اے سیو بیت۔ سیو بیت، ادا گندگا کہ ادا پہلا شاہجان داؤدی عکس پیداکا، بلے انی ادا شاہجان داؤدی عکس نیائیگے۔ انی ما ہمے عکس سلیکٹ کتگے تے ہمشی پیداکے۔ نی من رواں ہما میڈیا فائل ءِ توکا کہ اودا چہ پہلا ادا عکس ظاہر ءَ شاہجان داؤدی ءِ۔ انی ما چارے کجام عکس ظاہر ءِ۔ انچو کہ وی ایل سی پلیئر ءِ توکا رواں، شمے کرا ہرچ میڈیا فائل استے ہمائی ءِ تہا شما برویتا و چیک بکنیتا۔ ادا پیسرا انی بھی گندگا کہ شاہجان داؤدی ءِ عکس ظاہر ءِ، ہانل ءِ ہاتر۔ نی ما اشی ریفریش کناں۔ ریفریش کنگا چہ رند ما اشی چیک کناں۔ ریفریش، ریفریش کتوں ما، نی جالترا رواں ما اشی چیک کناں گو کئی عکس ظاہر ہے۔ اشی سرا کلک کناں، ہانل ءِ ہاتر۔ شما گندگا کہ ادا 13 سوت ظاہر ءَ، 13 سوت گار بیتا۔ او عکس ءِ سرا کلک کنیتا، یا تو گانے پلے کنگے واسطہ ہچ پلے نہ بئیگے۔ چیا کہ پلے نہ بئیگے، اے سجی چیز ما اشانا ختم کتے و دگہ عکسی تہا برتو۔ ادا کہ شما گندگے سید لبزانکی کاروان۔ ادا گندگئے کہ سجی سوتان سرا اے یکے عکس لگتا کہ ما سلیکٹ کتا بیتگے۔ ادا شما کلک کنتا، کلک کنگا چہ شما ادا گندگئے تا کہ بردے نام ما چینج نہ کتگے تی، او اے نام انگا تک ہما ایرے۔ ہر سوتے نام ہما ایرا، فقط ما عکس چینج کتا بیتگے تی، عکس چینج بیت۔ نی اے نہیں کہ خالی شمے موبائل ءَ چہ عکس چینج بیتا ہو، بدل بیتا، دگران موبائل ءَ بدل نہ بیت۔ اگر واٹس ایپ ءِ سرا کسی ءَ کرا اے سوتا دیم دئیگئے یا تو کسی ءَ بلوتوتھ کنگئے، ہرچ وڑا اے سوتا کسی ءَ کرا دیم دئیتا، عکس ہمے روتے کہ شما سیو کتگ۔ جب تک آ مردم، دیمے مردم وت اے عکس ءَ بدل نہ کنتے، آئی ءِ کرا بدل نہ بیتے، ہمے یکے عکس ظاہر بیتے آئی ءِ کرا۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگر ویڈیو دوست بیتا، لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب بکنے و گھنٹی ءِ نشانہ بے حال مبئے، پرچا کہ نوکے آیوکے ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ اللہ ءِ میارے۔